بے عقلیں بادشاہ۔ کوہنیں زمانگے ءِ گپ انت کہ یک ملکے ءَ ہست ات یک ملائے ءُ ملا ءَ ہست ات یک مریدے۔ آ دوئینانی کار میتگ پہ میتگ گردگ ءُ مہلوک ءَ بند ءُ تائید دئیگ ءَ۔ بلے لہتیں روچ ات کہ آہانی کاروبار سست ات۔ تو بگوش انچو سست ات کہ آہانی گزران بوگ ءَ نہ ات۔ یک روچے آیاں شور کت کہ مارا نوں دگہ ہندے ءَ روگ لوٹی، اے ملک ءَ مئے لاپ ہم درآیگ ءَ نہ انت۔ اے دوئیں شتاں دگہ انچیں ہندے ءَ کہ اودا حلوا ءُ واد ءِ نیاد یک ءَ۔ بزاں اگاں سیرے واد ءِ نیاد کلدارے ات، گڑا سیرے حلوا ءِ نیاد ہم کلدارے ات۔ اے درگت ءَ ملا ءَ وتی مرید ءَ را گوشت کہ اے ملک ءَ کہ حلوا ءُ واد ءِ نیاد یک ایں، گڑا بزاں اے ملک ءَ وپا نیست۔ اے ملک ءَ مہ نند، بیا رویں دگہ ملکے ءَ۔ مرید ءَ گوشت کہ اناں ملا، اے ملک ءَ و تماشہ ایں، ادا حلوا واد ءِ نہر ءَ رسیت، تو گوشے کہ اے ملک ءَ یلہ دئیں رویں؟ اگاں تو روئے برو، بلے من نیایاں گوں۔ من وتی لاپ ءِ شوم نیاں، من ہمدا جلاں۔ بلے کمو آپ ءُ لاپ باں۔ ملا ءَ گوشت کہ شریں، گڑا من ترا اجازت کناں ءُ رواں، بلے ترا وتی ڈس ءُ نشان ءَ دیاں، بگندے ترا روچے منی کار کپی، گڑا بیا منی گورا۔ من آ دیمیں ملک ءَ رواں۔ مرید ءَ گوشت کہ شریں ملا، تو اجازت ئے، منی نیمگ ءَ شت کن ئے۔ ہردیں منا کارے کپیت، گڑا من کایاں تئی گورا۔ ملا ءَ مرید اجازت کت ءُ شت۔ مرید یلہ ات۔ ہمے ملک ءَ چو پس ءُ گوک ءِ وڑا ورگ ءُ چرگ ءَ ات۔ آئی ءَ وتی زندگانی ءَ انچو ارزانیں نیادی ءَ حلوا نہ دیستگ ات۔ آ وتی دل ءِ میل ءَ حلوا ورگ ءَ ات۔ لہتیں روچ ءَ پد اے ملک ءِ بادشاہ ءَ جار پرینت کہ پہ قربانی ءَ یک پزوریں مردمے در بگیجیت ءُ بیارے۔ بادشاہ ءِ سپاہی میتگ پہ میتگ گرداں بوتاں۔ آیانی چم کہ ہمے مرید ءَ کپتاں، گوشت ئے، بگریتے ہمے مرد ءَ کہ اے مرد میتگ ءِ دراہیں مردماں چہ پرزورتریں۔ آیاں ملا ءِ مرید تلام کت ءُ ماں بادشاہ ءِ دربار ءَ برت۔ سپاہیاں گوشت کہ واجہیں بادشاہ، اے تئی قربانی انت کہ ما گپتگ ءُ پہ تو آورتہ۔ مرید ءَ درائینت کہ بادشاہ، منی گناہ چی انت؟ تئی سپاہیاں منا گپتگ ءُ پہ تو آورتگ ءُ اے گوشنت کہ بزو بادشاہ، تئی قربانی انت۔ تئی ملک ءَ زاناں انسانانی قربانی بی؟ بادشاہ ءَ گوشت، ہئو، اے منی ملک ءِ قانون انت کہ ادا ہر سال یک پزور ءُ لائقیں مردمے ءِ قربانی کنگ بیت ءُ باندا تئی کشگ ءِ روچ انت۔ اگاں ترا مردمے ءُ کسے ہست کہ ترا کلوہ ءُ پیگامے دئیگی انت، منی سپاہی تئی کلوہ ءَ سر کناں۔ ہمے بیگاہ ءَ آئی ءِ مرید ءِ حال ملا ءَ سر کنگ بیت کہ بیا باندا تئی مرید ءِ قربانی کنگ ءِ روچ انت۔ حال ءِ رسگ ءَ گوں ملا ءَ وتا پہ مرید ءَ سر کنت ءُ مرید ءَ گوشی کہ من ترا نہ گوشتگ، اے ملک ءَ کہ حلوا ءُ واد ءِ نیاد یک انت، گڑا بزاں اے ملک ءَ وپا نیست۔ بلے ہیر، منی گپ تو نہ زرتاں، پدا ہم من تئی رکینگ ءِ جہد ءَ کناں۔ ملا ءَ وتی مرید ءَ را تسلا دات ءُ شت۔ دومی روچ ءَ سہب ءِ سرا ملا دیست کہ پہ مرید ءِ کشگ ءَ کساب ءُ کارچ ءُ زہم تیز کتگاں۔ واست ءِ مرید ءِ کشگ ءَ ملا ءَ چہ ہمودا درک کت ءُ اتک۔ گوشت ئے، ایشی ءَ مہ کشے، منا بکشے۔ بادشاہ ءَ درائینت کہ پرچا من آئی ءَ مہ کشاں ءُ ترا بکشاں؟ ملا ءَ گوشت کہ بلے من جنت ءَ رواں۔ بادشاہ ءَ پرست کہ جنت ءَ زاناں چی ہست کہ تو پہ جنت ءَ چو ہدوک ئے؟ ملا ءَ درائینت کہ جنت ءَ ہرچی ہست، انسان ءِ دل ہرچی بلوٹیت، آئی ءَ رسی۔ بادشاہ ءَ پدا پرست کہ اگاں من ترا بکشان ءُ تو جنت ءَ بروئے، گڑا اودا تئی ہر تماہ ءُ واہش پورا بی؟ ملا ءَ پسہ دات، ہئو۔ گڑا بادشاہ ءَ گوشت، ہئو، بزاں کہ تو نہ لوٹ ئے کہ من ءِ بادشاہ جنت ءَ برواں۔ تہنا وت پہ جنت ءَ سر گپتگ ئے۔ بادشاہ ءَ کساب حکم کتنت کہ اے مرد ءَ یلہ کنیت ءُ منا بکشیت، بلے من جنت ءَ رواں۔ بلوچی plate form YouTube channel.